کہ بچ ویسے ہر نقصان کنوں، بچ ویسے ہر نقصان کنوں، ہر خواب امان تے رکھ آؤں ہا۔ بچ ویسے ہر نقصان کنوں، ہر خواب امان تے رکھ آؤں ہا۔ کجھ ݙیوں قربانی ہجرت دی، تبدیل جہان تے رکھ آؤں ہا۔ کوئی ہتھ نہ مارے عصمت کوں، محفوظ مکان تے رکھ آؤں ہا۔ نی بھوئیں تے بچدی پڳ اظہر، ڄل سر اسمان تے رکھ آؤں ہا۔ تشریف گھن تے آندے پن سئیں طارق امین یازر، انہاں دے اعزاز تاڑیاں سئیں، طارق امین یازر۔ السلام علیکم سئیں۔ سب توں پہلے تاں ڈھیر ساری مبارکباد سئیں عمر تنہا صاحب کوں تے سارے ساݙے استاد ٻیٹھن، وݙے شعراء استاد جی امان اللہ راشد صاحب۔ اجازت سئیں شباب صاحب۔ سرائیکی کلام چنڳا چنڳا لوگ پڑھ ڳئن۔ ایویں اردو شاعر دی شام ہے تے میں کوشش کریساں اردو غزل سݨینداں ہک۔ بہت مقدس تھا دل ہمارا، بہت مقدس تھا دل ہمارا، زمیں پہ مارا۔ بہت مقدس تھا دل ہمارا، زمیں پہ مارا، نہیں جو ٹوٹا اسے دوبارہ زمیں پہ مارا۔ کرم نواز سئیں میرے ساجا توں وی دوست آئے ٻیٹھن، سنگت آئی ٻیٹھی ہے، انہاں دے ناویں وی۔ بہت مقدس تھا دل ہمارا، زمیں پہ مارا۔ کیا ہی بات۔ نہیں جو ٹوٹا اسے دوبارہ زمیں پہ مارا۔ اور خدا نے آدم بنایا، اس میں بگاڑ پایا۔ سئیں اخلاق مزاری صاحب۔ خدا نے آدم بنایا، اس میں بگاڑ پایا۔ سدھارنے کو بھی کیا سدھارا، زمیں پہ مارا۔ خدا نے آدم بنایا، اس میں بگاڑ پایا۔ سدھارنے کو بھی کیا سدھارا، زمیں پہ مارا۔ میں آسماں سے خفا ہوا تو اڑان بھر لی۔ اظہر بھائی، میں آسماں سے خفا ہوا تو اڑان بھر لی، وہاں پہنچ کے ہر اک ستارہ زمیں پہ مارا۔ میں آسماں سے خفا ہوا تو اڑان بھر لی، وہاں پہنچ کے ہر اک ستارہ زمیں پہ مارا۔ اور تمہاری یادوں، تمہاری باتوں کا ایک گٹھڑ، ساجی، تمہاری یادوں، تمہاری باتوں کا ایک گٹھڑ تھا بوجھ سر پہ، ابھی اتارا زمیں پہ مارا۔ اور جو کرم نوازی، تمہاری یادوں، تمہاری باتوں کا ایک گٹھڑ تھا بوجھ سر پہ، ابھی اتارا زمیں پہ مارا۔ اور جو زندہ تھے تو زمیں پہ پاؤں نہیں تھے دھرتے، جو زندہ تھے تو زمیں پہ پاؤں نہیں تھے دھرتے، جو مر چلے تو زمیں کا گارا زمیں پہ مارا۔ جو زندہ تھے، کرم نوازی، ٻہوں محبت، ٻہوں محبت۔ کیا ہی بات۔ سارے دوستیں دی ٻہوں محبت، توجہ نال سݨدے ٻیٹھن۔ جو زندہ تھے تو زمیں پہ پاؤں نہیں تھے دھرتے، جو مر چلے تو زمیں کا گارا زمیں پہ مارا۔ اور میں برسوں پہلے یہ نام دل سے بھلا چکا تھا، میں برسوں پہلے یہ نام دل سے بھلا چکا تھا، یہ کس نے یازر ہے پھر پکارا زمیں پہ مارا۔ میں برسوں پہلے یہ نام دل سے، بہت مہربانی کرم نوازی، بہت مہربانی۔ میں برسوں پہلے یہ نام دل سے بھلا چکا تھا، یونس ناصر صاحب، یہ کس نے یازر ہے پھر پکارا زمیں پہ مارا۔ ایویں اردو دا ماحول بݨ ڳئے تاں ہک غزل دے کجھ شعر اردو دے، ولا ہک غزل سرائیکی۔ میرے رونے پہ بات ختم ہوئی۔ عمر بھائی، شباب سئیں، ہاں سر۔ میرے رونے پہ بات ختم ہوئی، اک کھلونے پہ بات ختم ہوئی۔ میرے، بڑی مہربانی، کرم نوازی۔ میرے رونے پہ بات ختم ہوئی، اک کھلونے پہ بات ختم ہوئی۔ تیرا ہونا کمال ہونا ہے۔ تیرا ہونا کمال ہونا ہے، تیرے ہونے پہ بات ختم ہوئی۔ بڑی مہربانی۔ میرے رونے پہ بات ختم ہوئی، ایک کھلونے پہ بات ختم ہوئی۔ تیرا ہونا کمال ہونا ہے، تیرے ہونے پہ بات ختم ہوئی۔ اور خاندانی تھے جھگڑے کیا مٹتے، خاندانی تھے جھگڑے کیا مٹتے، ہاتھ دھونے پہ بات ختم ہوئی۔ خاندانی تھے جھگڑے کیا مٹتے، ہاتھ دھونے پہ بات ختم ہوئی۔ اور اس کا ہونا تو زندگانی تھا، اس کو کھونے پہ بات ختم ہوئی۔ اور شعر ݙیکھسو جی، اس کے ہونٹوں کے ساتھ تل ہے دوست، اس کے ہونٹوں کے ساتھ تل ہے دوست، بائیں کونے پہ بات ختم ہوئی۔ اس کے ہونٹوں کے ساتھ تل ہے دوست، بائیں کونے پہ بات ختم۔